ادا السلام عليڪم محمد بشڪ خوش آهين خير آ ادا مان لشڪر چانڊيو پيو ڳالهايان جيڪو تنهنجي دڪان تي ڪم ڪندو هوم موبائلن جو يارن دوستن ڏٽا سٽا ڏئي هيڏي موڪليو پاڪستان 7.5 لک خرچ ڪيو آ لک سوا ٻيو خرچ ٿيو معنيٰ 9.5 لکن ۾ هتي پاڪستان کان سعودي عرب پهتو هان. ڪم ڪار صفا ڪونهن پر اسان جا پاڪستاني ڀائر مڙن ڪون ٿا، چون ٿا با سعودي ڪو وڏو مزو آ. سو خدا کي مڃ يار انهن کي جهلجانء. هتي مان اٺين سين تي ٻڪريون پيو ٿو جهليانء. نه اوهي نه واهي آهي. وڊيو ڀريو ٿو مانء ڏس ته ڪو پاسي ۾ گهر نظر اچئي ٿو. سڄي رات بگهڙن جون دانهون، جانورن جون دانهون، لوهو پڃرو آ اهو به ڏسيندو مانء. هينئر ته ٻڪريون ٻاهر ڪڍي آيو آهيان. سو سڄي رات ننڊ ڪونهي ڪا. پگهار سعودي.